الصوت وفي كل ساعات من ساعت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد عجل فرجا و قائم آل محمد یا مولتی یا سیدہ ادرکنی فی سبیل اللہ یا مولتی یا معصومہ بنت الحسین علیہ الصلاۃ والسلام یا شریکت الحسین علیہ الصلاۃ والسلام ادرکنی فی سبیل اللہ الہی ذکر پاک دے صدقہ بانیاں نے مجلس میرے بھائیاں میرے بزرگاں دا پر خلوص فرش ماتم بچھایا قبول فرما رحمان اللہ بانیاں دے رزق وچ وسعت عطا فرما رحمان رحیم اللہ جتنا آزادار ماتمی ذکر شبیر وچ ٹر کے ہیں مالک ہر قدم تے اجر عظیم عطا فرما رحمان اللہ بانیاں نے مجلس دے جتنا بزرگان اس خاندان دے آزادار ماتمی دنیا فانی تو ٹر گئے مالک انہاں دے درجات بلند فرما شفاعت محمد والے محمد نصیب فرما رحمان اللہ او تک کسے آزادار نو موت نہ دیویں جے تئیں کربلا شام دا زوار نہ بڑھے لکھن دی اک دعا اے وارث امام زمن دا ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد خاندان تطہیر تے بلند صلوات ہو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے کوشش کرو اچھی آواز نال سارے صلوات چھواں بادشاہ فرمینے نس بندے دے رزق دا میں صادق امام زامینا جیڑا بندہ ساری ذات تے کثرت نال صلوات پڑھدا ہے اچھی آواز نال سارا نعرہ تکبیر ماشاءاللہ اپنے آپ کو تھوڑا نہ سمجھو کافی تو زیادہ میرے بادشاہ حسین دے عظیم عزادار ماتمی جنت دے مالک حسین دے ذکر چ بیٹھے ہو بابا جان میں بادشاہ اس دا نام آکھیا ہے جڑا حسین دا وی خالق ہے اونچی آواز نال نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت کوشش کرو بابا اونچا بولو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ یا حیدری گل سنو اس علاقے والے ہو کوئی منے تاں بھی علی ہے تھوڑا بیدار ہونا ہے بابا کوئی نہ مننے تاں بھی علی علی ہے نہ میں بھول گیا نہ میں سچیندا کھڑا میرے کو اپنا دل پہ یاد ہے مجمع سارا علی والا بیٹھا ہے دو چار بندے خاموش ہیں دل لا دے ایک واری وقت اعلان کر کوئی مننے تاں بھی علی ہے سبحان اللہ کوئی نہ مننے تام بھی علی ہے اس دی وجہ اے ہے جو علی کو بناون اللہ خود آپ علی ہے سبحان اللہ میں بسم اللہ کراں تسا زندہ رہو امام حسین دے آزادار جیون ماتمی جیون میرا بادشاہ علی میرا شہنشاہ علی صرف شیعہ مذہب دا امام نہیں میرا سردار اللہ دی پوری کائنات دا امام بلکہ ان کیوں نہ آکھاں علی بادشاہ علی شہنشاہ 18,000 جنس دا امام ہے بابا حاجی صاحب 22 سال ہو گئے ان بھین بھرا دی نوکری اچ ہر ممبر تے ہر مجلس اچ عادت نہیں عبادت سمجھ کے آدا ہونا علی بادشاہ او امام ہے جڑا اپنے پیو دا بھی امام ہے اپنی پاک ماں دا بھی امام ہے یا علی صبح تقریباً 8 بجے دی مجلس پاک شروع ہے یقیناً تھکے ہوئے ہو سو میرے بادشاہ علی دا نام خوش ہو کے چایا کرو اسے نام دی وجہ تو شیعہ دی پہچان ہے
اسے نام دی وجہ تو شیعاں دی بقا ہے۔ لکلان لےو علی بادشاہ دے نام چاون دے نال بندے دے ڈھیر سارے مسئلے حل ہوندے ہیں۔ جے جاگ دے بھائیو میرے پاس دیکھنے بابا، علی بادشاہ دے نام چاون دے نال بندے دیاں ڈھیر ساریاں مشکلاں آسان ہوندی ہیں۔ علی بادشاہ دے نام چاون دے نال بھلے ہوئے نو راہ مل ویندا ہے۔ جڑے اجا نہیں بولے، علی بادشاہ دے نام چاون دے نال بے رزقاں نو رزق مل ویندا ہے۔ جڑے اجا نہیں بولے، علی بادشاہ دے نام چاون دے نال بزدل بندہ دلیر بن ویندا ہے۔ جڑے اجا نہیں بولے، وقت میں آدھرانا علی اتنا ضروری ہے، اتنا لازمی ہے، کھاد نہ ہووے تا فصل خراب ہے، علی نہ ہووے تا نسل خراب ہے۔ ہاتھ اچھا کر کے بولو حیدر علی۔ بادشاہ تو کوستہ رکھے، میری پاک مخدومہ تن کسے دا محتاج نہ کرے، بخت بلند ہوویں، عزت ہوویں، امام حسین دے صدقے وسیع رزق ہووے، مالک تنو کسے دا محتاج نہ کرے۔ بہت ہی سونے انداز وچ جنت دے مالکاں دا ذکر سن دے پئے ہو۔ میں ایک اپیل کرے ساں، کیونکہ مجلس بالکل اختتام دے قریب ہے، اگر ہو سکے نیاز حسین تو ایک ایک قدم اگے لگے ہو۔ میرے بعد ہی جے سمجھو میں آپ پڑھنے، میرا پیارا ویر ہے، ملک پاکستان دا عظیم ذاکر ہے، مالک بخت بلند فرماوے، میری سائن دے صدقے صلاح وسدے راویں۔ سونی توجہ ہو گئی ہے۔ نوکری دی ابتدا 4/17 تو بابا، اسے بالکل تارے قریب توسے شریف دا بشیر غمخار، فقیر طبیعت، ملنگ مزاج، 4/17 لکھی ہیں بھائی حسن، او آدھا ہے تو سچیاں دے گھر نال کھڑ سے تبج سے، تھوڑا بیدار ہوں بابا، بسم اللہ کرا، تو سچیاں دے گھر نال اوے کھڑ سے تبج سے، تے ذکر علی تو ناسڑ سے تبج سے، بیدار ہوئے بھائی بیدار۔ مجلس وچ بندے نہیں بولیں دے، بندے دے عقیدے بولیں دے، تے یقیناً صاحب عقیدہ آزادار بیٹھے میرے سامنے، تو سچیاں دے گھر نال کھڑ سے تاں بچ سے، تے ذکر علی تو ناصر سے تاں بچ سے، او آدائے قبر تے حشر وچ علی آونا ہے، علی الولی اللہ پڑ سے تاں بچ سے۔ سبحان اللہ، شاللہ جیو اچھا مولو حیدری، بسم اللہ کرو، بسم اللہ کرو، سالا جی وہ میں نوکر بابا، میری نوکری ہے صحیح، نوکر صحیح، نوکر بابا، میں نوکر ہوں بابا۔ تو سچیاں دے گھر نال کھڑ سے تبج سے، تو سچیاں دے گھر نال کھڑ سے تبج سے، تے ذکر علی تو نا سڑ سے تبج سے، اوے قبر تے حشر وچ علی آونا ہے، علی الولی اللہ پڑ سے تبج سے۔ بسم اللہ کرم، اللہ زندگی دراز فرماوے سارے بزرگان دی، سارے پیارے بزرگن، انہاں دے حکم دی تعمیل، وعدہ وفا ہو گیا۔ تے میرا دل لے میں جناب نو ایک شعر قصیدے دا سناواں، قصیدے دا بابا ایک حکم ہے، کوشش میں کرے نا۔ علی دے دشمن دی ہے لکھاں دی کوٹھی، اور بندے پریشان تھی گن بھی ذاکر بھول گئے، نہیں نہیں ملنگ بابا، علی دے دشمن دی ہے لکھاں دی کوٹھی، پھر سنو، علی دے دشمن دی ہے لکھاں دی کوٹھی، اسے لکھاں دی کوٹھی دے سامنے علی دے نوکر دی ہے ککھاں دی جھوپڑی۔ شالا جی وہ، شالا جی وہ، سارے بولو، اسے لکھاں دی کوٹھی دے سامنے علی دے نوکر دی ہے ککھاں دی جھوپڑی۔ جڑے بندے نہیں بولے، عام جھوپڑی نہیں، اتے ہے سخی عباس سردار دا علم۔ چلا جی وہ، علی دا دشمن ایک دن اپنے گھر تو باہر آیا، سارے کو بے شمار، اس آخیا اے ملنگ، یا اتو جھوپڑی پٹ یا علم لہا۔ ساری سرائے کی زبان ریاست بہاول پور ہوئے یا ضلع بکھر ہکا زبان ہے، اساں دے ککھاں دی جھوپڑی، اپر پنجاب پنجابی زبان چا دن ککھاں دی کلی، فقیران دی کلی، ملنگاں دی کلی۔
قصیدے جڑا لفظ بابا ہے وہ لفظ کلی اس آخیا ہوئے ملنگ یا کلی پٹ یا علم لہا علی دا نوکرا دے وجہ اس آخیا ہے میں پنج وقت دا نمازی ہاں گھر وچ نماز پڑھدا بیٹھا ہوں نا علم کڈے دا طبیعت بے چین ہوندی ہے نالے میری نماز نہیں ہوندی تھوڑا جہا بیدار ہونا ہے بسم اللہ تھکاوٹ محسوس نہیں کرنی بابا او ساکھا ہے پنج وقت دا نمازیاں نماز گھر وچ میں پڑھدا بیٹھا ہوں نا اچانک علم تے نگاہ ویندی ہے طبیعت بے چین ہو ویندی ہے نماز نہیں ہوندی تو سن کے چپ کر گئی ہے علی دا نوکر یا علی کر کے اٹھائے بسم اللہ بابا اللہ زندگی کرے بابا بسم اللہ کرا او ساکھا ہے وت آخ نہ کہ آخ اس آخ یا کلی پٹ یا علم لہا علی دا نوکر دشمن دی آخ چک پا کے جڑی گل کیتی ہے پڑا قصیدہ ملنگا دے اے کلی فقیر بیدار ہو رہے اے کلی فقیر دے اے کلی فقیر فقیر دی کلی فقیر دی کلی فقیر اس کے یا کلی پت یا علم لہا کلی فقیر دی کلی فقیر دی اچھا ہے گھر ہوبدا علم اتھو نہیں لہڑا کرے بولن تو صدقے ہاتھ اچے نعرہ ہے دری چل جی وہ پائے بسم اللہ کرا بابا بسم اللہ کرا ہے دری اے کلی فقیر دی اے کلی فقیر دی کلی فقیر گھر بدار علم اتھو نہیں کیوں لہنا علم تا سہارا ہے علم تا سہارا ہے اے ایسا گنگارا دا علم اتھو نہیں لہنا بسم اللہ کرا حیدری بسم اللہ کرا تارے کیا کہنے غازی رنگ لاوے شل جیو پے پاک سیدات نو وس رکھے بسم اللہ کرا مالک وسیع رزق عطا فرماوے امام حسین دے صدقے عرشاں دے رنگ ہوویں اے پاک بی بی دے چین بھیجے باہ کے شاہ مشرقین بھیجے انہاں دے ہتھ دا بہانہ بنی اے اصل تا مولا حسین بھیجا ہے سبحان اللہ سلا جیو پائے حیدری بسم اللہ کرا بابا سہی جس شیر واسطے میں گل شروع کیتی ہے اور بسم اللہ کرا جرات نال حیدری بسم اللہ کرا غازی رنگ لاوے میں بسم اللہ کرا بابا سلا جیو پائے او ساکھے ملنگ پنج وقت نمازیاں علم کو دے دا نماز نہیں ہوندی نماز نہیں ہوندی غازی دا علم لہا یا جھوپڑی پٹ جدا اس کے علم کو دے دا نماز نہیں ہوندی اس ویلے علی دا نوکر دشمن دے پاس دے کے گل کیڑی آ دے بندے دا پتر آیا کہ اللہ کو غازی نوکر بابا پھر پڑھ دینا ہاتھ بلند کر کے نعرہ ہے دری بسم اللہ کرا بندے دا پتر آیا ہاں اللہ کو ہاں تو تا ہے ادنا غازی دا بابا نماز ہاں غازی دا بابا نماز تو رب رب کر ہے تو رب رب کر ہے اور رب ہی بھی میں
چل جی بپائے غازی رنگ لاوے بسم اللہ کر. میں جناب دے ذہن تے بوجھ تے نہیں بڑھدا پیا بابا. بسم اللہ کر حیدری. چلو چلو کنجوسی نہ کر اگلا شعر ہی پڑھا. اور ساکھے اے ملنگ میری لکھاں دی کوٹھی. بسم اللہ کر تیری ککھاں دی جھوپڑی. علی دا نوکر آ دے انصاف پرستا حق کو منی ہے منی کھڑا. تیری لکھاں دی کوٹھی میری ککھاں دی جھوپڑی. اور ساکھے اے ملنگ میری لکھاں دی کوٹھی دے سامنے تیری ککھاں دی جھوپڑی کچھ بھی نہیں. علی دا نوکر آ دے بکواس نہ کر. جھوپڑی ڈٹھی اتنے غازی دا علم نہیں بھی ڈٹھا. چل جی وہ پائے یا علی یا علی. اور ساکھا ہے میرا گھر بڑا سونا ہے. توجہ ہے بابا گھر بڑا سونا ہے. علی دا نوکر آ دے بڑا سونا ہے سونا بہو ہے لیکن وچ کچھ بھی نہیں. ہوں یہ تو نہیں لگ کلا لو پڑھا بھی میں تو سونا بھی میں داد ہی میں دیوا. بابا جی او ساکھا ہے گھر بڑا سونا ہے علی دا نوکر دے بہو سونا ہے. او ساکھے میں بڑے پیسے لائے اکھے لائے حسنی لیکن وچ کچھ نہیں. علی دا نوکر دے کچھ نہیں. علی دا دشمنا دے تے کو نظر دا کیا پے میرے گھر وچ. اس لیے علی دا نوکر ایندے گھر تو دیکھ کے علی دے دشمن دے مخاطب ہو کے گل کڑی یاد آئے. گھر تیرا سونا ضرور ہے لیکن یزیدی سما ہے. جرت نال بولنا ہے غازی رنگ لاوے. شالا جی وپے بسم اللہ کرا یا علی یا علی. او ساکھے گھر بڑا سونا ہے گھر بڑا سونا ہے. علی دا نوکر اندے گھر تو دیکھ کے گل کیڑی یاد آئے. گھر تیرا سونا ضرور ہے لیکن یزیدی سما ہے. او گھر تیرا سونا اگلی سطر تے بابا غور راوے. علم تلے را دا ہے. علم تلے پھر پڑھو. علم تلے را کیا ہے اور رش ازادار دا. علم اتھو نہیں لڑا یا علی یا علی. غازی رنگ لاوے اچھا بسم اللہ کرا. میرے بابے دا حکم ہے چٹیاں ڈاڑیاں امام حسین دے آزادار چنے ہوئے بزرگ ماتمی امام حسین دے بابے دے حکم دی تعمیل دا قصیدہ. قصیدہ امام حسین بادشاہ دے اس ذاکر دی قلم دا لکھیا ہویا جے کو میری شام علی سین آکھیا ہا بھٹی ون میری طرف ذاکریں تو سلطان ہے. صدقے ہو بنا میری پاک مخدومہ دا مہر علی ذاکر کتھوں میں نہیں ہو جائے. ذاکر مسلے تے لکھ دے ہیں مسلے دے تھلے رکھ دے ہیں صبح آنے تے مہر لگی پئی ہوندی ہے. تے بابے اور دی قلم دے لکھا قصیدہ بھائی حسن رضا. اس ویلے آئی دیسی گھیو دا دور ہوں ڈالٹا ہے دو نمبر ہے تے وہ بھی بہو مہنگا ہے. بابے اور آدیان بھائی اس دور بھی جتھا اچا نارا اتھوں قصیدے دی ہا وت ہوں ساڈیاں ذاکریاں تو سامنے ڈالٹا گیو اسا دے جتھوں اچی سلوات اتھوں قصیدے دی ہا. قصیدہ میں جو نہیں پڑھنا جی میں تم سلوات پڑھی ہے کوشش کرو سلے والا. اللہ جی وہ بسم اللہ بابا تیر زندگی ہوئے ساتھ دسو آ آ
شاباش سلطان دا آخری ویلا آئی بسم اللہ کرا رشتہ داراں دوستاں احباباں کٹھے ہو گئے انہاں کے ساری زندگی بطول دے چند دی نوکری کیتی ائی دنیا تو ٹردا پیا اے بارویں دا ظہور او سی ہر کئی اٹھی جڑا اے زمین نہ ملے سہن لنا تے بارویں دا ظہور او سی سنہری موقع ہو سی کیا کرے سے بھٹی سے فرمایا کم لے او میں کوئی بے وارث ہاں ہاں تیرے سونے تو صدقے میں کوئی بے وارث ہاں انہاں کے داستے سے ہر کئی اٹھی جنائے کیا کرے سے سنہری موقع سی بھٹی سلطان مسکرا کے بیٹا دے آسی حضرت مہدی
نیندر دا ٹائم تھا نہیں بابا اچھا بولو ہے داری بڑی صاحب فرمایا آسی حضرات سے حضرات مہدے نبوی بتا بسم اللہ کرا آسی حضرات مہدے نبوی آسی گھر گھر شادی ذاکر منڈھا لادا آسی گھر ذاکر منڈھا لادا بھٹی پڑ سی کسیدہ پورا گاسن ترانا حالا جی وہ پہ غازی رنگ لائے غازی زندگی ہوئے زندگی ہوئے آدھا پیا چایا میت سجاد معصومانا شام ہو گئی ہے نہ ہوئے ہا شام صدقے ہونا بابے اور آکھے بہو اوکھا چاہیے اس اے کچھی اے کیڑا لفظ تو اے واقف نہیں جیڑا چاہیے ودا اے او وی کہہ دے جے کچھ چاہیے آندا اے او وی کہہ دے ایک لفظ ہو رہا کم بابا جے ہائے کرو تا اللہ دی کائنات وچ پہلا میت تے پہلا چاون والا اے جیڑا چاہیے ودے اون دے اکھاں چ کو نے جے کو چاہیے آندے ہوں دے کرنا ہی چکو ہوں بس ہک وین ممبر بھرا دے حوالے آدھا پیا چایا میت سجاد معصومانا تے ایویں لکھیا ہے علماء او گاس کڑیاں والے چمدیاں ہن اکبر دیا پھوپیا صدقے لو کر بابا نوکر بابا میں غلام علی دیا دیا راجی نوکر سے نوکر بابا او گس کڑیاں والے چمدیاں ہن اکبر دیا پھوپیا صدقے دیا علی دیا راجی ہو منی بابا پتران دستار ہو منی او گس کڑیاں والے چوندیاں اکبر دیا خوبیا بسم اللہ کر بڑے پرانے آزادار ہو بڑے درد والے لوگ اور کس طرح سین تا قطرے میں باکر دے پیو دی غربت دا تو کو کیڑا درد سناوا او ودا پوچھ دے پیو دے او قاتلا تو زندگی دا پتہ نہیں ہو سکتا ہے بابا میری زندگی دی آخری ہوئے یا کسی آزادار دی ادھا وین ممبر بھرا دے والے کہہ دین بھین دا میا چائز بہو کا سوال کیتے بزرگ تھوڑے بندے سنے بابا بیٹھا دے دشمن دے شار چ بہو کا بھین دا میا چائز آدھا پیا چایا میت سجاد معصومانا او ایویں لکھیا ہے علماء او گس کڑیاں والے چمدیاں ہن اکبر دیا پھوپیا او میری سائن راضی ہو گئی علی دیا دیا ماتم قبول کرنی نو کرا بسم اللہ نو کرا او گس کڑیاں والے میں صدقے تھے
ਗੜਿਆਵਾਲ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਬਾਬਾ ਵੈਣੋ ਪੜਦਾ ਲੋਕਰਾਂ ਲੋਕਰਾਂ ਆਦਾ ਪਿਆ ਚਾਇਆ ਮਈਆ ਸਜਾਦ ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਉਹ ਇਵੇਂ ਲਿਖਿਆ ਵੇ ਉਲਮਾਵਾ ਉਹ ਗਸ ਕੜੀਆਂ ਵਾਲੇ ਚੁੰਦੀਆਂ ਹਨ ਅਖਬਾਰ ਲੋਕਰਾਂ ਬਾਬਾ ਲੋਕਰਾਂ ਲਖਵਾਰੀ ਸਾਇਦਾ ਦੀ ਉਹ ਵੀ ਅੱਛਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਰੰਗ ਪੜਾ ਚਾ ਵਾ ਕਰਦੇ ਪਿਓ ਦੀ ਓ ਗੁਰਬਤ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜਾ ਦਰਦ ਸੁਣਾਵਾ ਓ ਬੰਦਾ ਪੁੱਛਦਾ ਪਿਓ ਦੇ ਓ ਕਾਤਲਾ ਤੂੰ ਕਿੱਥਾ ਫੇਣ ਦੇ ਖਬਰ ਸਦਕੇ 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 ਤੇਰੇ ਜੋੜਾ ਮਣ ਦੇ ਸਦਕੇ ਨਾ ਘਰਾ ਓ ਬੰਦਾ ਪੁੱਛਦਾ ਪਿਓ ਦੇ ਪੁੱਛਦਾ ਪਿਓ ਦੇ ਕਾਤਲਾ ਤੂੰ ਕਿੱਥੇ ਫੇਰਦੀ ਕਬਰ ਸਦਕੇ ਬਾਈ ਮੁੱਕ ਗਈ ਮੇਰੇ ਇਸੇ ਦੀ ਨੌਕਰੀ ਤੇ ਕੁਸੈਣ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਦੇ ਸਦਕੇ ਇਸੇ ਸੈਣ ਦਾ ਬਾਬਾ ਤਾਜ਼ਾ ਜ਼ਵਾਰ ਮੈਂ ਰੋਜ਼ਾ ਚੁੰਮਾਂ ਆ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾਂ ਲਈ ਧੀ ਦਾ ਭੇਣ ਦਾ ਮਈਆ ਚਾਹ ਕੇ ਮੁਸਾਫਰ ਵਾਲੇ ਕਬਰਿਸਤਾਨ ਆਏ ਖੱਟੀ ਖੱਟੀ ਕਬਰ ਮਿਲੀ ਹੈ ਉਹ ਕੱਛੀਆ ਲਿਓ ਜ਼ਾਫਰ ਜਨ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੀ ਕਬਰ ਬਣਾਈਏ ਸਜਾਦ ਭੇਣ ਦਾ ਮਈਆ ਚਾਹੀ ਖੜਾ ਹੈ ਆਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਦੇ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਮੈਂ ਗਰੀਬ ਜੰਨਤ ਦੇ ਮਾਲਕ ਦੀ ਧੀ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੁਰ ਗਈ ਹੈ ਮੈਂ ਗਰੀਬ ਇਹਦੇ ਮਈਆ ਫਿਨਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਬੰਦਾ ਆਇਆ ਨਹੀਂ ਜਿਹਦੀ ਹੈ ਨਾ ਨਿਕਲੇ ਅਚਾਨਕ ਸੰਜਾਓ ਦੀ ਹਕਲ ਮੁਕੀਏ ਕਬਰ ਚੁੱਡੂ ਮਹਿੰਦੀ ਵਾਲੇ ਹੱਥ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਆਵਣ ਦੇ ਮਈਆ ਤੋਂ ਮੈਂ ਅਖਬਾਰਾ ਅਕਬਰ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸਜਾਓ ਦੀ ਰੱਦ ਵਧੀਏ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਤੇਰੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਮੈਂ ਸਦੀਆਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆਇਆ ਕਿਉਂ ਹੈ ਉੱਚਾ ਰੁਲਾਈ ਹੁਸੈਨ ਦਾ ਯੂਸਫ ਬਚਦਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਆਇਆ ਮਾਫੀ ਮੰਗਣ ਹੋ ਮਾਸੂਮਾ ਤੂੰ ਮੇਰੇ ਸ਼ਹਿਰ ਚ ਜ਼ਖਮੀ ਥਈ ਹੈ ਓ ਮੇਰੀ ਨਗਰੀ ਵਿੱਚ ਸ਼ਿਮਰ ਕਨੂੰ ਬੇ ਜੁਰਮ ਮਰੀ ਦੇ ਮਾਤਮ ਸੋਹਣਾ ਲੱਗਦੇ ਜੀ ਬਾਬਾ ਨੌਕਰ ਅੱਛਾ ਅੱਛਾ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਰੋ ਕੇ ਦੇ ਆਇਆ ਮਾਫੀ ਮੰਗਣ ਮਾਸੂਮਾ ਤੂੰ ਓ ਮੇਰੇ ਸ਼ਹਿਰ ਚ ਜ਼ਖਮੀ ਥਈ ਹੈ ਓ ਮੇਰੀ ਨਗਰੀ ਵਿੱਚ ਸ਼ਿਮਰ ਕਨੂੰ ਬੇ ਜੁਰਮ ਮਰੀ ਦੀ ਬਾਬਾ ਜੀ ਸੁਣੀ ਆਈ ਮਤ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਅੱਧਾ ਵੇ ਨਰਮ ਦਿਲ ਅਜ਼ਾਦਾਰ ਵੀ ਮਾਫੀ ਦੀ ਵੇ ਕੱਚਿਆ ਲਿਆ ਭੇਣ ਕੋ ਦਫਨ ਕਰਕੇ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਰਤ ਬੈਠਾ ਰੋਂਦਾ ਈ ਦੁੱਖ ਤੂੰ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਉੱਠੀਏ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ ਸਜਾਦ ਜੀ ਅੰਮਾ ਬੀਬੀ ਅੱਜ ਭੇਣ ਦਫਨ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਮੈਂ ਦਫਨ ਕਰ ਰਿਹਾ ਵੇ ਲੁੱਟੇ ਪੂਰ ਦਾ ਮਲਾ ਬਚੜਾ ਦਫਨ ਤਾਂ ਕਰ ਰਹੇ ਵਤ ਰੱਤ ਕਿਉਂ ਰੋਂਦਾ ਏ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਏ ਇੱਕੋ ਅਰਮਾਨ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਕੋ ਖਾ ਗਏ ਬੀਬੀਆ ਦੇ ਕਿਹੜਾ ਅਰਮਾਨ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੇ ਉਹ ਜਿਵੇਂ ਕਹਿ ਦੇਣਾ ਹਾਈ ਉਵੇਂ ਦਫਨ ਕੀਤੀ ਉਹ ਜ਼ੰਜੀਰ ਲਹਾ ਨਿਮਿਸ ਗਿਆ ਉਹ ਅਰਮਾਨ ਹੀ ਆਏ ਮਰ ਭੇੜ ਗਏ ਉਹ ਕੋ ਕਫਨ ਪਾ ਸਦਕੇ ਉਹ ਅਰਮਾਨ